بسم الله الرحمن الرحيم وحكوكا سابسين اللقاء قانو عدين لعدين آيو ورر ورئيسي آن هرئي أسي جرنالكا جريدة الوطن السعودي كصبح هذا مالنتي اللحية لباتنكا تاريخ دو مانتا أو سغال لباتنان اللي نشريي أو الفافيي أيان مانتا جعلها ورر كوي ميد هلكا لغو قرأي أو فربادن أو ديارات كو أها وركي آن أنو نشريي أما ورئيسي اللي قاضي إنا هلكا كعد دايو إنا أنا وحبك جرين ولا ليال سيدة دكتهين النجو الصومالي هدانا وحنا ودن عربيد أو مسلمة شعب كانونا وضد لغوية قانو لحد حاد نمذا يدقنا شدا يأني سنج علينا إني مروا الباقي ضد كلياتو أي وحكة شيغان أما أي قلان شؤونتو هذا هوسه دولة الصومالية أو هدا جرتنا سيدة مدحون محمد عبد الله ومدحون كي هينا يا حكومة حسن علي خير الرئيس كي هاي وحقي قاتي أنونا أن لطليها مدحونها هاي سياسة معتدلة أو لحد حاد نما أو إن أي ما دام مرحلة يقل الوجرة إن أي دمان دولتها عالم كعلاقات وناكسن أي لسه ما يستو دولته البناء أنت أي ذوب أي ديارته إن الصومال لا تعاونته إن لم إذا إن لا تعاونته سوران دويسه سياسة فتح الأبواب بحال إرادة سياسة الباب هذا فرن وسو دوينته كل سنة يتعاون كأي قاطي هير ترى إنك يعني قارتي مركب ورئيس قاس سؤالها نقل ويدية وحي هاي نفر سؤالات تقريبا أما شن سؤالات هذا إسكهاد سؤال شكو بعض وحي هذي وريها ورئيسنا أحد حوق أسرعي ورئيسي وليه شيء جديد ده نيويورك تايمز عليه لاتنينك قدرك ها سيد الله الشيء يسافر كهل كان دحمري وركي ساسها وقدر غير قدر يدحمري جورنال كاس وين مريخ وليه هاي إيوه جوابتي دولة الصومال ده كم بحسيه مركز تمد وحي رادينا يعني مركز طبعا ما يوديان أنت سيدة سيد واركتان وحنو جوابي أنك دانا دولة الصومالية جوابتي رسمي صومالي وحاب حيي وزير كارمات دي بدا تاسا يعني جوابتي دو عيتهي وحي سؤال كلو فرع أو ليرا سؤال متابعة أما سؤال دا برديقة إيكارديقة وحي رهن لكن وحال اللي هي أمنقة صومالية وحافر قلنكو هاي الدولة ده قاركود سيدي قدر وكلاته وحي سوقة مثال محمد سعيد أتم إنه مرتقات او اوجد جوجو او لوجيا انه كميدا هاي رجه ورا شبابك كميدا هاي ركلتنا على قاضي لله الى اخره اريد سبحان وجه جوابي هرت نكا صدقا وحان اري دولتها هدا جوقت خليقيده ما هن دولتي كوريسي ايا مرتقات كاس ميشا لغا سيي وحونا كو تغي ارما او عالمكو اسكود اوغا وحتى دولتها وا وين رجل بيتك يو انك اي كل حقتيده اي وحك اوغاين دولتي خليقا جيرتي با فافهنتيده هيسا marka wax hada dawladan xilligada dhacada jirtana ma ahan mid labaad ninkaas adaga waa kasoo baxay afkaartaas oo si rasmi ah ayuu dawladda Soomaaliya TV ay shaqanka uga sheegay inay nimankaas ay khaldanaayeen dawladda Soomaaliya waxa ka aqbashay sida daraadeed anigu marna ma arko in qadar lagu tuhmo in ay tahay dawlad ilaalisa ama dacmisa waxaan argagixisada la yiraado Soomaaliyana calaaqad wanaagsan bay la leedahay tacaawun waxaan kala dhaxaya dhamaan jawaanunta oo dhan sida daraadeed arintaas sida ah waxaan si dhara ah waan sheegi doonaa in si kala loo dhigay qodobka saddexaad oo la weydiiyay wuxuu ahaa xiriirka Soomaaliya iyo Saudi ka dhaxay saameyn ma ku yeeshay maadaama Soomaaliya lagu tiriyo inay dhinac qadar ay u bayrtay arintaasna markii hore waxaan nafiyay in Soomaaliya dhinac ay u bayrtay waxaan idhi Soomaaliya siyaasad dhexdhexaad ay ka qaadatay khaliidka oo siman calaaqad wanaagsan bayna Saudi la leedahay sida qadar bay u leedahay dhamaan wadamada khaliidka way la leedahay marka sida daraadeed taarto lama dhigi karo dhinac ay u leexatay siyaasad dhexdhexaad ku taagan tahay dhinaca kale tan Saudi-gan si gaar ah waxaan uga hadlay in ay tahay dawlad weyn oo cimilaaq oo calaaqad taariikh naga dhex jiray dawladda maanta jirta madaxweyne maxamed cabdullaahi farmaajana oo ilaaj uu yaraan saddex jeer oo safar ku tagay rasmi ah oo safarka ugu badnaayo dibadda ugu baxay dawlad oo tagay ayada uu ku tagay marka dalalka khaliidka ayada ayaa ugu badnaayd iyo dalalka carabta oo dhan sida daraadeed calaaqad wanaagsan baan kala dhaxeeyay malik salmaan iyo waliyuhu ahdi maxamed bin salmaan iyo madaxweynaha ka dhaxeeya dawladda soomaaliyana dacmi rasmi ah ayay dacmisay oo meelo badan taabtay oo looga mahadcelinayo sida daraadeed ma jirto calaaqo arinta ah in dawladda Saudiga iyo Soomaaliya ay xulguf u dhaxayso laajil xiriirka Soomaaliya qadar ka dhaxeeya siyaasadaas oo maxaawirta ah oo kala yaani in dawladaha qaar lagu biiray qaarna la cadaawaystana Soomaaliya ma bataqaanba siyaasadda madaxweyne maxamed cabdullaahi farmaajo dawladda ku hagaagay waxa weeye siyaasad dhexdhexaadnimo ku dhisan iyo in dhamaan dawladaha si siman calaaqad loola sameysto walaalaha ah ee khaliidka iyo kuwa carabta dhamaantoodba waxaan cadeynayaa marka inta wixii ka baxsan shantaas arrimood aan saas uga jawaabay إن أيضاً أنا جوار لي تيرين كرا أيضاً أهين مناسبنا أيضاً أهين حرير كسعودي كإسلامي ولا لماذا كل سنة وما بعنا إن نورياه أو حقه
هذا لا أو كدر درا ورئيسي أو ناش ناشو ما بهنا أنا جانا ما أنت ما بهنين إن الدولة خليجة أو سيد قدر وكليتة أو ولا لا عن هاي أو الصومالي وحبذا أترته إن أنا جا ورنا لو تيري لو إجافي مناسب ما منا من سنين أنا جانا ما رياض يا دوحة يا أبو ظبي يا كويت يا بحرين منامة يا مارت مسقط كل جذوع عواصم خليجية ولا لهن وهذا جعلنا هاي وحين ولا مديهن مقدشة مركا هبيرات وحساسية دولة الصومالية كما قبته انتاس ايان جعلها انا كسوق بقبيو وحين دا يرادها انتاس كبحسنة انا قو شغلنا كماليه من اللي يتيرين كرو وانا كحماهي وحان رجينا يا ورك النسكة صحة وكنة وهين علاقاتك الصومالية وضم الخليج كن اويا مسوغن دولة قدرنا انا قو وحتهما وارهاب كسابسا انا اوهين واحد جرنال هذا مريكو قرينا انا قو وحان لكوي دينين صومالي انا ايو جعشها انا دح دح وغنا باقينا ودمدا خليجك ودمدا عربتي كو عالم كو اني سومالي اي مرحله ما انت يغلالك اي كجرت اي غرب سدبا وغرب استاغان خلافات كدخدودا اي وهيبا ودخينا ان لو سورن سومالي لسومالي اون باهنه ايدا بتدل تعاليسه تاسنا وا كسو غبغبين.